او احمد بخش۔ جی سردار حکم، سردار حکم۔ ابا، میݙا دوست آندا پئے سردار جند وݙا خان۔ تے ہونکوں ونڄ گھن آ۔ 5 وڄے رائٹ توں پُڄ ونڄیں۔ اونکوں ٹیشن توں گھن آ، قبیلے میݙے دا، علاقے ساݙے دا سردار آندا پئے، میݙا دوست ہے او، جگری دوست ہے، ٻہوں پراݨا دوست ہے میݙا۔ اونکوں ونڄ منٹ لا گھن آ۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ جلدی آ۔ بس ونڄو، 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 منٹ لا۔ آؤ، آؤ سردار صاحب، آؤ، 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 آؤ۔ او بسم اللہ، بسم اللہ، میݙا بھرا، میݙا بھرا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہیں؟ فٹ ہیں؟ طبیعت سیٹ ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ، شکر۔ ٻہو، ٻہو، ٻہو میݙا بھرا، خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ جی، جی۔ خیر خوش ہے؟ الحمدللہ۔ علاقے دا سݨاؤ، علاقہ ٹھیک ہے؟ علاقے تہاݙے اندر میرے کوں کوئی رونق یا اے چیز کائنی نظری، خوشحالی ہووے جیویں علاقے دے وچ ہوندی، عوام پریشان لڳدی پئی ہے میرے کوں۔ نہ، نہ، الحمدللہ، بہترین ہے، میݙی سرداری اتھاں کر قائم ہے، الحمدللہ، میں مزے کریندا پیاں اپݨے علاقے دے وچ۔ اچھا۔ کیونکہ شکر ہے، الحمدللہ۔ میرے کوں محسوس نہیں تھیا جو عوام خوش ہووے تہاݙے اتے۔ نہ، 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 الحمدللہ، اللہ پاک دا کرم ہے، میں اتھاں کر سرداری اپݨی زبردست طریقے نال کریندا پیاں، عوام میݙے کنوں خوش ہے۔ ٻیا خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، الحمدللہ، شکر۔ وے کاکا ونڄ، آرڈر ݙے گھر، کھاݨے شاݨے پکاؤ، میݙا دوست ہے بچپن دا، کھاݨے پکاؤ تے منٹ لا، کوئی چاہ، لسی شسی دا انتظام کر، منٹ لا جلدی آ۔ وے، اندھا تھیا ودیں، وے پاگل آ، میݙے بھرا دے اتے پاݨی وی ݙتی، چل نکل۔ سردار صاحب، ظلم نہیں اتنی کریندا، عوام اپݨی تے اتنا ظلم نہ کرو، کوئی مسئلہ نہیں، کپڑے سک ویسن۔ اے پاگل ہن، اے لوک ہیں قابل ہن؟ نہ، نہ، غریب بندے ہن، اتنا ظلم نہیں کریندا اپݨی رعایا تے۔ بیکار لوک ہن، اے ایئں ہن، اے ایئں رہݨے ہی نے۔ کوئی مسئلہ نہیں کرو۔ چل دفع تھی۔ بس۔ اوئے ڈیݨا۔ حکم سائیں، حکم، حکم۔ میں نوکر، میݙا پیو ماں نوکر، حکم کرو۔ اے میݙا بھرا آیا ٻیٹھے، علاقے ساݙا سردار ہے، میݙا بھرا ہے، تے ایندی خدمت کر، ایݙو والا ایندے مونڈھے شونڈھے گھٹ۔ سردار صاحب، اے کیا ہے؟ اے کیا غلامی کروائی کھڑے وے؟ لتاں، گوݙے گھٹویندے کھڑے وے۔ اے تاں غلامی ہے۔ اپݨی عوام کوں غلام بݨائی کھڑے وے تساں۔ نہیں، نہیں، الحمدللہ، میݙے علاقے والے ٹھیک ہن، ساݙے غلام ہن، نسل در نسل غلام ہن۔ ایندا ݙاݙا جیڑھا ہے، او میݙا غلام ہا، ایندا پیو میݙا غلام ہا۔ ایں تاں نہ کرو، یکے کوں غلام تساں بݨائی کھڑے وے، اے وی انسان ہن۔ اوئے یار، بالکل ٹھیک گزردی پئی ہے، زبردست گزردی پئی ہے، میݙے علاقے والے خوش ہن۔ نہ کر پتر، نہ کر، ایݙو والا ابا، ایݙو والا توں چھوڑ پرے۔ بالکل خوش ہن اے۔ کہ واقعی تساں اپݨے سردار تے خوش ہیوے؟ خوش ہیوے؟ جی ہاں سائیں، بالکل، الحمدللہ، بہترین خوش ہن۔ میں اپݨے علاقے والے نال ٻہوں اچھی سرداری انہاں نال نبھیندا پیاں۔ تساں تاں اپݨی سرداری کریندے کھڑے وے، لیکن انہاں کوں تربیت تساں نہیں وے ݙتی، انہاں دی تربیت تساں کرݨی ہئی۔ او سئیاں، اے ہن ساݙے غلام۔ اے تاں اپݨے ضمیر ماری ودن۔ نہیں، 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 اے ایئں ہی رہݨے ہی نے۔ ایویں غلامی پوری زندگی؟ بالکل۔ میں بڑا زور لاتے ہم۔ اچھا۔ جو بھئی انہیں کوں شعور ݙیواں، انہیں کوں عقل ݙیواں، اپݨے حق واسطے آواز اٹھاون، اپݨا حق منگن، کہنا۔ تساں میرے کوں ہک ہفتہ ݙے ݙیو، انہاں دی میں تربیت کرینداں، تساں ولا ݙکھائے۔ تساں سئیں کر گھنو۔ چلو، میرے کوں ہک ہفتے دا صرف ٹائم ݙیو چا۔ ٹھیک ہے۔ میں تجربہ کرݨا چاہندا نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے سردار صاحب، تساں مالک ہو۔ تساں میرے کوں اپݨی ہک حویلی دا وفادار بندہ ݙیو۔ جی، جی۔ تے میں اوندے نال ڳالھ بات کرݨی ہے تے میں اوندے بعد تہاکوں ݙسینداں کیا کرݨے اساں۔ سردار صاحب، تساں مالک ہیوے۔ سݙو آئیں بخشے کوں تاں سݙو آ چا۔ میں بخشے۔ جی سردار صاحب، جی، جی۔ سردار صاحب دی ڳالھ سݨ۔ تساں ایں کرݨے، کل اپݨے کیاں دے ایریے دے جتنی وی مزدور ہن، تہاݙے محنت کش لوگ ہن، انہاں کوں آکھسو سردار دی حویلی تے آ ویسے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے سردار۔ بقاعدہ جیڑھا کم ہے، او میں تیکوں ݙسا ݙیساں۔ ٹھیک ہے سردار۔ ہاں۔ کل آرڈر ݙے ݙے۔ سردار صاحب، دیرے تے عوام آ ڳئی ہے۔ اچھا، آ ڳئی ہے؟ جا۔ چلو ٹھیک ہے۔ سردار صاحب۔ اٹھیے ابا، اٹھیے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ توں کھڑے تھی ونڄو۔ ایݙو کھڑو۔ اتھوں توں کھڑ وے، ایݙو کھڑ۔ اچھا، تہاݙے سردار نے ہک فیصلہ کیتے، میری جیڑھی عوام ہے نا، پہلے سویرے میری دربار دے وچ حاضری ݙیسے، دیرے تے حاضری ݙیسے، ہوندے بعد کم تے ویسن۔ پنج پنج کھلے تہاکوں ڈیلی لڳدے رہسن، ہوندے بعد کم تے ویسو تساں۔ ٹھیک ہے، چل بے مار وے بخشے نے کھلے پنج پنج مار۔ کھلے مار وے کوں بخشیا، پنج پنج کھلے مار انہیں کوں۔ بلکہ انہیں کوں اڄ ݙو مار، ولا ودھیندا آویں۔ ہک ݙو کھلے ڈیلی ودھاوݨے انہیں دے۔ ݙو ݙو مار انہیں کوں۔ کیندے وے گودا؟ سوہݨا، اے ایئیں غلام ساݙے نسل در نسل غلام لوک ہن ساݙے۔ اے ݙاݙے بابے کنوں میݙے ابے دے غلام ہن۔ اے ہݨ میݙے غلام ہن، میݙے ݙاݙے دے وی اے غلام ہن۔ اے ساݙا ایئیں سرداری ساݙی ایئیں علاقے دے وچ رہسے۔ اچھا۔ اے انہیں کوں اپݨا حق منگݨ یا کوئی انہیں کوں سوچ کائنی جو بھئی اساں اپݨے حق واسطے الاؤں یا اپݨی ضروریات واسطے الاؤں۔ نہیں، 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 میں بڑی کوشش کیتی ہے۔ لیکن اے نہیں سکھیے، اے ایئیں رہسن۔ میں کجھ ݙیہاڑے ٻئے وی ݙیو حالی نے، کجھ ݙیہاڑے۔ ٹھیک ہے، ہفتہ تساں ݙیکھو، چیک کرو انہیں کوں۔ سردار صاحب، ہفتہ تھی ڳئے۔ جی ہاں، جی ہاں۔ بھلا میݙی عوام کوں سݙواؤ ہا، علاقے والے میݙے لوکیں کوں سݙواؤ ہا۔ جی ہاں، جی ہاں۔ تساں ولا وی چیک کر گھنو۔ بخشے کوں پٹھوا سݙ آوے اڄ ولا۔ بخشا، ونڄ تے انہیں کوں، علاقے والے کوں سݙ آ۔ اڄ ہفتہ تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا، ڈیلی تاں آندے کھڑے ہن۔ اڄ سݙ آ، آخری ݙیہاڑ ہے انہیں دی۔ سردار صاحب آ ڳئے وے۔ گھن آ، گھن آ، گھن آ انہیں کوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٻہہ۔ ٻہہ ونڄ۔ اُݙے ٻہو۔ تے کھلے انہیں کوں مار وے تے شروع کر انہیں کوں۔ وے تہاکوں کئی سردار اپݨے کنوں شکایت ہے؟ کئی حق حقوق منگݨ سکھے وے؟ سائیں، چھوٹی جئی عرض ہے۔ ہاں۔ اساں کھلے کھاوݨ والے ہم ڈھیر۔ ہاں۔ کھلے مارݨ والا ہک بندہ سہی۔ اچھا۔ ساکوں کم دی دیر تھی ویندی ہے تے کھلے مارݨ والا ہک بندے ودھاؤ۔ آؤ سردار صاحب۔ میں جو تہاکوں آکھیا ہم، اے اساں ݙاݙے بابے کنوں سردار آندے پیوں۔ سمجھ آئی ہے نا؟ اے لوک نہیں تبدیل تھی سڳدے۔ اے ساݙے غلام ہن نا۔ اے ساݙے غلام ہن۔ اے ایئیں رہسن۔ اڳلے ݙیہاڑے میں ہک بندے کوں کٹیم، اوندی میں ٻانہہ بھن سٹی ہے۔ اچھا۔ سمجھ آئی ہے نا؟ او تساں اوں کوں پچھ گھنو، کیا آہدے؟ آویں دی چادر۔ آوے ٻانہہ جو بھن سٹے سردار تہاݙے، کئی ہے شکایت انہاں کنوں؟ اساں خوش ہوں سردار کنوں، خوش ہوں۔ اچھا۔ جی ہاں۔ میں تاں آہدا سردار صاحب ایندی لت بھنوا سٹو۔ بھائی، ہن ہی لائق نا۔ بے ضمیرے لوک وے، تہاݙے ضمیر مر چکے ہن، مردہ ضمیر والے لوک وے۔ اے سئیں کائنا تبدیل تھیسن۔ ہاں جی، ہاں جی، ہاں، اے نہیں تھی۔ اے سئیں ساݙا سردار ہے، اساں نہیں الا سڳدے۔ اچھا، تساں اپݨا حق حقوق نہیں منگ سڳدے، نہ الا سڳدے وے۔ تساں نسل در نسل غلام ہے وے۔ چلو نکلو، ونڄو۔